رابع سوتشلا أليسه إنسان تكفي طول الحياة بحد خوبصورت اور جامع انداز ہے دی مختصر آیت پڑھنو لطالا واضح بیسے سامنے کھو سو جولا سولا سم چاہے بھاں مسلمین چاہے بھاں غیر مسلمین سولا سا انکار بیا اتنی گنجائش ہوگا کسل بھی مت خیف تکفرون باللہ لے اللہ تعالی وحدہ ولا شریک ذات پولا کیا میں انکار چی بیسے بھی جو لطالا جسے خطاب بین جو یوینو تمام انسان اور جنات شامل جو کئی بھار تک خرون کیا اچھے بسے ایک انکار بین باللہ اللہ تعالیٰ وحد اولا شریک وحدانیت پلا کنتم امواتا کیا مردین پر کیا شیسے یتن تری حیثیت چکو مالے مت بین پر کنتم کتن گاما امواتا مردین پر فا احیاکم ویسی زندہ بس درین يخرج من بين صلب وترائب سورة طارق دوينو نميس كرمي نظام كن اور خوئي كنجول پو دولا يمبو انسان تخليق مادو دوينو بيان بسو خصوصا اهل رياضات لا دي سورونا جسے هميشه واسطة وين دوك بي خوئي رياضات نظام چلائي بيالا دي نظام جوش چك سورة طارق دوين كسل بيون يخرجو من بين صلب وترائب قرآن كسل بيون شتفا كنتم امواتا يا مرتا يطفا خو اوه ترائب بي اتي صلب بوين مرتا يطفا دين اسكا فيوت دين اسكا لا حركت منت كيو سي مخصوص اوه وغوي ناجو ارغان تجينو دين مرتا اسكا ملاب بوين سوم هيكنا دو بينو عظيم تبديلي تكون دو نقصة قرآن بل وضاحت كسل بيون سيو پھر خو عشتا عشتا پوری ارتقائیم مراحل کنی نرگل ان اون سے کنتم امواتا کیا مردا یوت پا احیا کن کیا لزندگی تھوپس کچھ عرصہ امال تینو خو لزندگی تھوپس دوگل اور دوی بال ندی دنیا کوئی کو بھلا زندگی تھا دینا کا سلبی ہوئے کیا لے یا زندگی سب کچھ ان معصوم پس کیا زندہ بیس کیا دی دنیا کوئی کا تانس یا دنیا پو ہماری سب کچھ ان معصوم